Роман Сергеев из Одесского. چادر طبیل چی زگیر چی او بود کدی سیزا چادر طبیل چی زگیر چی او بود کدی سیزا اس ملار آگے آگا اوستا مسلے مسلے پوری اس ملار آگے آگا اوستا مسلے مسلے پوری زڑگیا صبر شاہ زڑگیا صبر شاہ زنور زن کسی پورے رنگ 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 خبری با گاتی گی پا آگے آگے پورے
ساتي ترجمة نانسي قنقر.